واجہ دگہ سوالے ہستیں من نماز بارہ، چونکہ دوشی من یک براتے سوال کتا کہ من اولی رکعت اگر سورہ فاتحہ بیال کتا تو من رکعت پورا کنگی یا کہ سجدہ سہو کنگی؟ دومی ایشیں کہ امام پشتا سورہ فاتحہ وانگی یا کہ نہ؟ جی، سورہ فاتحہ سمجھنا وانگ رکن واجب ہیں۔ اگر یکے سورہ فاتحہ بیحال کتا تو آئی آ رکعت بزاں کالعدم ہیں۔ آ پدا دگہ رکعتے اضافی بکنت سورہ فاتحہ بوانی۔ سمجھے نا؟ و پدا سجدہ سہو بدنت۔ سمجھے نا؟ دومی سوال چی ہست؟ سورہ فاتحہ وانگی امام پشتا ہیں۔ جی، سورہ فاتحہ امام پشتا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب۔ اے لا نفی جنس ہیں۔ انچوک لا الہ، لا صلاة الا لمن لم يقرأ بفاتحة الكتاب۔ بغیر الحمد ہچ نماز نبی۔ البتہ دگہ لہتی حدیث ہستیں، سمجھے نا، کہ وقتی کہ امام وانگائیں شما گوش بدارے، آ مطلق قرات بارہائیں۔ سورہ فاتحہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم خاص کو، سمجھے نا، کہ بغیر الحمد نماز نبی، بلکہ نماز یک نام ہی، سمجھے نا، الحمد یک نام ہی نماز ہیں۔ قسمت الصلاة بینی و بین عبدی۔ نماز منی اور بندے درمیان ما تقسیم کتا، یعنی الحمد شریف ہیں۔ سمجھے نا؟ راجح و صحیح حدیث قول ہمشن کہ مردم امام پشتا الحمد بوانی، نماز جنازہ توکا الحمد بوانی، بغیر الحمد نماز نبی۔ سمجھے نا؟ اے علماء کہ دلیل گراں قرآن آیات، و اذا قرئ القرآن فاستمعوا له وانصتوا لعلکم ترحمون۔ شی توجیہ باز علماء بیان کتگ، لہتے ہنچی صحابی ہستا کہ آ واجہ پشتا ہنچو تیز عام واجہ ہرچ قرآتے کو وانگا گو ہما وڑا وانگا تنگو۔ تو واجہ فرمائے وقتی قرآن وانگ بی شما گوش بدارے تو خاموش بے۔ یعنی بدا الا اللہ نبی الحمد خاص کو، عام قرآت ہیں۔ حتی کہ دگہ روایتی توکا ہستیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، فجر نمازا کہ یکی سمجھے نا وانگا آیت گو، تو اللہ نے فرمائے، لا تفعل الا بام القرآن۔ بغیر الحمد دگہ موان۔ سمجھے نا؟ عام مطلق قرآت ترا امام پشتا وانگی نہیں۔ البتہ الحمد خاص ہیں، بغیر الحمد نماز نبی، افضل تر راجح ہمشیں، واللہ اعلم۔ کہ امام پشتا مردم الحمد بوانی گوں مقتدی بی الحمد وانگا واسطہ ضروری ہیں، واللہ اعلم۔ جی۔ واجہ دگہ سوال ہستیں، پدا بھی نماز بارے سوال اشیں کہ یک براتے اشتا کہ ما جو نیت جند چی، نیت کوان ٹیما کنگ بیتیں، دومی نیت وتی علاقائی زبانا، جیسا ما بلوچ ہیں، بلوچی زبان نیت کت کنا؟ جی محترم، نیت وانا قصد و ارادہ کنگ۔ یک چیزی تو ارادہ یا کنے، تو یک چیزی قصد کنے، آئی اکشن نیت۔ یعنی ہر عمل ایک تو کنے، اللہ فرمائے، انما الاعمال بالنیات۔ ہر عمل دار و مدار گو نیت آئیں۔ من کجام نیتا بازار رواں، من کجام نیتا دگہ ملکیا روگایاں، من کجام نیتا سمجھا نیت کتا یک بیماری چارگ، فلانی چارگا روگایاں، من نیت کتا من فلانی جنازہ روگایاں، من نیت کتا چہ لوگا مثلاً عصر نماز یا عصر بانگ بوتا، من لوگا دز نماز گپتا پہ عصر نماز روگایاں، من نیت عصر نماز ہے، مگر نماز وہ نہیں۔ تو ہما نیت کہ من کتا، ہما قصد، ہما کافی ہے۔ یہ نہیں کہ نو مسجدہ برواں، زبان ءَ وتی بلوچی ءَ یا عربی ءَ بگوشاں کہ ما عصر نماز ءَ آتکگاں، فلاں امام پشت ءَ، سمجھا نا؟ اے ضرور نہیں۔ ما وقتے کہ در اتکگاں چہ لوگا، منی نیت قصد عصر نماز ہے گئے، تو ہما سمجھا نا، عصر نو چار، انو ضرور من چار رکعت بگوشاں، یا من فلاں امام پشت ءَ، یا من دیم گوں قبلہ آئیں، اے چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ثابت نہ ہاں، بلکہ نیت اصل جاگہ ہما دل ہیں اور ہما دل ءَ تو کجام ارادہ کتا، ظہر نماز ٹیم ظہر ہے گئے، عصر نماز ٹیم عصر ہے گئے، ہما تئی وت دل توکا موجود ہے نا۔ مغرب، مغرب ٹیم ہے گئے، من تہجد فات کا، من زانا من فجر نماز نہ وانا، من تہجد وانا، ہما نیتاں فات کا، ہما نیت تئی دل توکا، ہما نیت ہیں۔ سمجھے نا؟ ہما نیت کافی ہیں گو، بل نیت تو بکنے، سمجھے نا؟ من نیت کناں کہ من تہجد فاد کاں، ہمیں نیت بکناں، پدا ہمیں نیت سرا فاد بیا انشاءاللہ، اور نماز شروع کو۔ ضرور نہیں، من نماز بشاتے ما وجہ تہجد وانا، یا اللہ، ہشت رکعت تو سمجھے نا، فلاں کمرہ توکا، تہاریں تو منی دیم قبلہ ہیں تو وغیرہ ہیں۔ اللہ تعالیٰ سوچ دے ضرورت نہیں، اللہ تئی دلانی مالک ہیں۔ بلے ارادہ ترا کنگ لوٹی، ہما چیزے ارادہ بکن۔ سمجھے نا؟ نیت جاگہ دلیں اور بلوچی زبان ءَ یا فارسی زبان ءَ، سمجھے نا؟ لہتے بلاہیں تقریباً 15 منٹ ہمیں پورا ہمیں سمجھے نا نیت ءَ کن، اے چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت نہ، نہ عربی ءَ اور نہ سمجھے نا چیا، بلوچی ءَ، نہ دی فارسی زبان ءَ۔